میں کوشش کریندا نواں کلام سݨیندا، کیونکہ سارے سُر کوں سمجھݨ والے ٻیٹھے وے۔ اگر آواز اتے تلے تھی تاں محسوس نہ کریسو، نواں کلام ہے۔ ہک دفعہ سارے آکھو سبحان اللہ۔ مٹھے مدنی دا جیڑھا جو غلام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے، اوں جنت ضرور ونڄݨے۔ مدنی دا جیڑھا جو غلام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے، اوں جنت ضرور ونڄݨے، ونڄݨے، اوں جنت ضرور ونڄݨے۔ مدنی دے پیارے سارے جڳ پئے چہیندے ہن، سم ڳئے مزاراں وچ روز پئے چمیندے ہن۔ مدنی دے پیارے سارے جڳ پئے چہیندے ہن، سم ڳئے مزاراں وچ روز پئے چمیندے ہن۔ جیندا پیر حسین امام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے، اوں جنت ضرور ونڄݨے، اوں جنت ضرور ونڄݨے۔ ذکر قرآن اوندا کیتے بھاویں کتا ہا، پاک ولیاں دے در اتے ستا ہا۔ ذکر قرآن اوندا کیتے بھاویں کتا ہا، پاک ولیاں دے در اتے ستا ہا۔ ݙتا رب سوہݨے اوکوں وی انعام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے، جنت ضرور ونڄݨے۔ جنت ضرور ونڄݨے۔ دل ٹھردا پئے نا؟ سئیں دا حکم ہے، ہک دفعہ ہتھ کر تے آکھو سبحان اللہ۔ ذکر قرآن اوندا کیتے بھاویں کتا ہا، پاک ولیاں دے در اتے ستا ہا۔ ݙتا رب سوہݨے اوکوں وی انعام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے، اوں جنت ضرور ونڄݨے، جنت ضرور ونڄݨے۔ اڄ اگر کوئی بندہ نماز پڑھدے، ایں سوچ دے نال نماز پڑھدے جو میکوں لوگ نمازی آکھن، ول اللہ سئیں آہدے میں تیکوں نمازی سݙویساں، لیکن اوندا ثواب تے اجر و ثواب تیکوں کائنا ݙیساں۔ اساں کوشش کریندے سے یا کوئی بندہ نماز پڑھدے نا، ول کوشش کریندے میں جو نماز پڑھدا میں سارے کنوں چنڳا ہاں، جیڑھا نماز کائنی پڑھدا اے سارے کنوں گندا ہے۔ ایں نہ ہووے، صحیح معنی اللہ پاک ساکوں عبادت کرݨ دی توفیق عطا فرمائے۔ شعر ہیں حوالے نال بآواز بلند سارے آکھو جو سبحان اللہ۔ مقصد کیا ہے؟ صحیح جو عقیدہ ہاسی، ترس کمایا ہیسی، مردی ہے پیاسی کتی، پاݨی چا پلایا ہیسی۔ اینا ہتھ بلند کر تے آکھو سبحان اللہ۔ صحیح جو عقیدہ ہاسی، ترس کمایا ہیسی، مردی ہے پیاسی کتی، پاݨی چا پلایا ہیسی۔ توݨے کنجری ہئی ناں بدنام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے۔ جنت ضرور ونڄݨے۔ اڄ ذوق نہیں ملدا، ہتھ بلند کر۔ اچھا، سوال کرتے آکھو سبحان اللہ۔ صحیح جو عقیدہ ہاسی، ترس کمایا ہیسی۔ مقصد تاں اے ہے نا، انسان انسان دے کم آوے، چنڳے کم کرے، اے ہے اصل عبادت۔ ہتھ بلند کر تے سارے آکھو جو سبحان اللہ۔ توجہ تنویر سئیں، توجہ۔ صحیح جو عقیدہ ہاسی، ترس کمایا ہیسی، مردی ہے پیاسی کتی، پاݨی چا پلایا ہیسی۔ توݨے کنجری ہئی ناں بدنام ہے، بھا اوندے اتے دوزخ حرام ہے۔ جنت ضرور ونڄݨے۔ ونڄݨے۔ جنت ضرور ونڄݨے۔ مقطع پڑھاں بھلا۔ سبحان اللہ۔ فتوے توں لایو ملاں شاہ منصور تے، میݙے اتے لا ݙے بھاویں مکسی حضور تے۔ فتوے توں لایو ملاں۔ واہ، واہ۔ شاہ منصور تے۔ ہاں۔ میݙے اتے لا ݙے بھاویں مکسی حضور تے۔ سچ بالکل آکھیا اکرام اے، سچ بالکل آکھیا اکرام اے، بھا اوندے اتے دوزخ حرام اے۔ خوبصورت۔ پڑھاں بھلا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فتوے توں لایو ملاں۔ واہ واہ۔ شاہ منصور تے، میݙے اتے لا ݙے بھاویں مکسی حضور تے۔ سچ بالکل، سچ بالکل آکھیا اکرام اے، بھا اوندے اتے دوزخ حرام اے۔ اوں جنت ضرور ونڄݨے۔ جیڑھا ویندے ہتھ بلند کر تے آکھو۔ جنت ضرور ونڄݨے۔ سبحان اللہ۔